السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا في هذا الفيديو. إذا هذا l'exercice concerne la troisième année collégiale. هذا l'exercice هو راه مهم بزاف، كيتحط عليه تقريبا 4 نقط في الامتحانات الموحدة، يعني على صعيد المؤسسة، يعني كتكون كيتحط في الدورة الأولى. غادي نبداو على بركة الله. Montrer que 4 racines de 20 moins racine de 24 moins racine de 125 plus 2 racines de 54 égale à 3 racines de 5 plus 4 racines de 6. غادي ننطلق من هذا البريمي مومبر وغادي نوصل للدوزيام مومبر اللي هو 3 racines de 5 plus 4 racines de 6. هنايا عندي racine de 20، donc racine de 20 نربطوها هي racine de 4 fois 5. هنايا racine de 24 هي racine de 4 fois racine de 6. هنايا racine de 25 fois racine de 5. هنايا racine de 9 fois racine de 6. إذا غادي ننطلق من هذا البريمي مومبر. solution تبعوا معايا مزيان. donc solution هنايا غادي ننطلق قلنا من البريمي مومبر مزيان، تبعوا معايا مزيان. إذا 4 غادي نكتب 4 fois racine de 4 fois racine de 5 moins racine de 6. Racine de 24 et racine de 6 fois racine de 4 moins racine de 5 fois racine de 25 plus 2 racine de 9 fois racine de 6. Bien. إذن هنايا racine de 4 اللي هي أنا غادي نمشي étape par étape باش كلشي يكون واضح ومفهوم. عندي هنايا 4 fois donc racine de 4 اللي هي racine، donc هاد 4 غادي نردها 2 exposant 2 fois racine de 5 moins racine de 6، ça sera racine de 6. Racine de 4 هي racine de 2 à la puissance 2 moins racine de 5. 25 est racine de 5 à la puissance 2 plus 2 racine de 3 à la puissance 2, لأن 3 à la puissance 2 égale à 9 fois racine de 6. Bien. إذن هنايا donc هنايا كتمشي ليا la puissance 2 كتمشي ليا la puissance 2 pardon هنايا كتمشي ليا la puissance 2 مع الراسين، هنا كتمشي لا puissance 2 مع الراسين، لا puissance 2 مع الراسين، لا puissance 2 مع الراسين. دونك شنو غيبقى ليا؟ غتبقى ليا 4 fois 2، هنا غتبقى ليا 4 fois 2، 4 fois 2 c'est 8 fois racine 5 moins هنايا 2 غتبقى ليا 2 fois moins racine de 6 هي moins 2 racine 6. هنا يتبقى ليا 5 fois moins racine de 5 اللي هي moins 5 racine de 5 plus هنا تبقى لي 3 fois 2 اللي هي 6 racine de 6. bien. دونك هنايا غادي نحسب اللي عندهم لي racine 5 racine 5. دونك عندي هادي، دونك هنايا عندي 8 racine de 5 غادي نجمعها مع moins 5 racine de 5 وعندي عندي moins racine 2 moins 2 racine de 6 plus 6 racine de 6. donc فاش غادي نجمعهم غادي نشونجي البوزيسيون ديالهم، غادي نكتب هنايا 8 racine de 5 moins 5 racine de 5 moins غادي نكتب هنايا moins ولا نسبق هادي ماشي مشكل plus 6 racine de 6 moins 2 racine de 6. Donc 8 racine de 5 moins 5 racine de 5 est égal à 3 racine de 5. Pardon. Moins 3 racine de 5 plus 6 racine de 6 moins 2 racine de 6 est égal à 4 racine de 6. Alors من انطلقنا من هذه وصلنا لهذه. دونك هنايا دونك هذه
هي اللي عندي في l'égalité هنايا. شوفوا معايا. Donc 3 racines de 5 plus 4 racines de 6 اللي هي هذه. 3 racines de 5 plus 4 racines de 6. D'accord, c'est clair? On dit l'égalité هنايا. Bien, d'abord une deuxième question. Deuxième question, montrer que racine de 5 moins racine de 7 divisé par 2 moins racine de 3, racine de 7 plus 4 racine de 3 est égal à 3 racine 2 divisé par racine de 5 plus racine de 7. إذا هنايا كنلاحظوا donc هنايا عندي 7 plus 4 racine de 3 donc هذه c'est une identité donc عندي 7 plus 4 racine de 3 هي راها نورمالمون راها somme donc خصني نردها برودوي donc باش نردها برودوي خصني نفاكتوريزي donc غادي نفاكتوريزي بليدونتيتي روماركابل باش تمشي للأو كاري مع الغاسين وتبقى ليا يبقى ليا لا باز. إذا هنايا كنشوف عندي 7 plus 4 racine de 3 donc هاد 4 غادي ندير لها 2 fois 2 racine de 3 وهاد 7 غادي نردها هي 4 plus racine de 4 plus racine de 3 au carré. D'accord, تبعوا معايا. دونك هنايا هادي غادي نكتبها كما هي هنايا دونك غتولي هي تبقى racine de 5 moins racine de 7 divisé par هنا غادي نكتب كما هذه تبقى كما هي 2 moins racine de 3 donc هنا غادي تولي هي racine de normalement تولي هي racine de 3 racine de 3 pardon racine de 3 au carré plus 2 fois racine de 3 fois 2 fois 2 à la puissance 2. D'accord. Donc هنايا هذه راها identité remarquable. Donc identité remarquable غادي تولي هي racine de 3 plus pardon عندي هنايا plus 2 à la puissance 2. Donc غتولي هي 5 moins racine de 7 divisé par غتبقى دي كما هي 2 moins racine de 3 هنايا غادي تولي هي racine de 3 plus 2 le tout au carré. هنايا هاد لو تو au carré donc هنايا عندي au carré تمشي لي au carré مع الغاسين دونك غادي نزيدو نتاكدوا بان هي عندنا هاد racine de 3 plus 2 au carré غادي نديفلوبي هي تولي هي racine de 3 au carré plus 2 fois racine de 3 fois 2 plus 2 au carré اللي هي 4 donc égal هنايا la puissance مع الرacine مشات تبقى لي 3 plus 2 fois racine de 3 fois 2 اللي هي 4 racine de 3 plus 4 3 plus 4 égale à 7 plus 4 racine de 3 donc هنايا دونك هذه راه هي هذه دونك هذه راه هي اللي عندي هنايا هي 7 plus 4 racine de 3 دونك الفاكتوريزاسيون راها صحيحه. داكوغ دونك حاولوا تعاودوا هادو يعني حاولوا تعاودوهم بوحدكم باش تفهموا اكثر. اذا دابا هنايا غادي نزيدو نكملوا. هنايا غادي تمشي ليا قلت لكم غادي تمشي ليا l'exposant 2 مع الغاسين كاري غتبقى ليا غادي تبقى غاسين دونك هنا ايكال دونك غتبقى ليا هنايا غاسين de 5 moins racine de 7 divisé par 2 moins racine de 3 facteur 2 plus racine de 3 donc هذه راهي شونجيت لومبلاسمون ديالهم هي نفسها دونك هذه راها ايدونتيتي روماركابل دونك هذه راها ايدونتيتي روماركابل اللي هي a moins b a facteur a plus b donc ها a 2 b هي racine de 3 racine de 3 هنايا هذه ايدونتيتي نيميرو 3 راها باينه شنو كتساوي دونك غادي نعاود نكتبها لكم هنايا تذكير رابيل دونك رابيل عندي A moins B
facteur A plus B égale à A au carré moins B au carré. Donc, هذه identité remarquable numéro 3 اللي هي اللي نطبق هنايا. هنايا شنو تعطيني؟ تعطيني هي racine. دونك غتبقى هي ايكال، غادي نكتب كما هادي النيميراتور غادي نكتبو كما هو 5 موان racine de 7. هنايا تولي لي 2 au carré، 2 au carré اللي هي 4 moins racine de 3 au carré. Racine de 3 au carré اللي هي a à la puissance 2 moins b à la puissance 2. هي a هي 2 2 à la puissance 2 هي 4 moins racine de 3 à la puissance 2 تبقى لي 3. مزيان. دونك شنو تعطيني؟ تعطيني égal à racine, donc c'est racine de 5 moins racine de 7 divisé par, non, divisé par 1. 4 moins 3 divisé par 1. بلا ما نديروها. اوكي شنو عندي هنايا في الكيستيون؟ الكيستيون شنو قالوا لي؟ قالوا لي égal à 3 racine 2 divisé par racine de 5 plus racine de 7. دونك هذه هي اللي قالوا لي نمونطري ان هذه كتساوي هذه. اذا شنو غادي ندير هنايا؟ شنو عندي هنايا؟ racine de 5 plus racine de 7 غادي نديفيزي عليها، غادي نقسم، غادي نضرب فيها ونديفيزي عليها صافي. دونك هنايا شنو غادي ندير؟ غادي نضرب، دونك هنايا غادي نضرب racine de 5 plus، دونك هنايا باردون، دونك هنايا غادي تولي ليا، دونك هنايا غادي نمولتيبلي في racine de عندي هنايا باردون عندي هنايا racine de 5 plus racine de 7. 5 plus 5 plus racine de 7. وحتى هنايا غادي نفس الشوز، اللي ضربت الفوق غادي نقسم عليه، اللي ضربت في النيميراتور غادي نقسم عليه. دونك هي تبقى لي هنايا كذلك racine de 5 plus racine de 7. مزيان. دابا هنايا دونك هادي راه نورمالمون راه ديفيزي باغ 1 صافي. مزيان. اذا هنايا شنو غادي ندير؟ تبعوا معايا مزيان. هنايا غادي نمولتيبلي لي نيميراتور فاش يكونوا عندي دو نومبر راسيونيل. دونك شنو كنمولتيبلي لي نيميراتور اونتر او اي لي دينوميناتور اونتر او. دونك فاش غادي نمولتيبلي شنو غادي تعطيني؟ تبعوا معايا. دونك هنايا ايكال، هادي تعطيني هي racine 5 moins racine de 7 facteur 5 plus racine de 7. هذه راها identité، هذه راها identité numéro 3 اللي قلت لكم قبيله اللي هي a moins b facteur a plus b égale à a au carré moins b au carré اللي هي هذه. هنايا تبقى لي racine de 5 plus racine de 7. هنا تبقى لي هذه كما هي 5 plus racine de 7 égal. هنايا identité remarquable اللي هي تعطيني هي racine، هنا تعطيني هي 5 à la puissance 2 اللي هي 25 moins racine de 7 au carré. دونك كنطبق ليدونتيتي هنايا، هي تبقى لي 7 لان غادي يمشي ليكسبوزون مع الراسين، تبقى لي 7 sur racine de 5 plus racine de 7. Alors est égal, donc racine de, donc on va نحسبوا 25 moins 7 égale à 18. Il y a racine 18 divisé par racine de 5 plus racine de 7. Bien, غادي نزيد نكمل هنايا، ندير واحد لو تري هنايا. دونك هنايا racine de 18، شنو هي racine de 18؟ racine de 18 هي 9 fois 2، هي تعطيني هي 9 fois 2 divisé، خلاص تبقى لي هذه كما هي racine de 5 plus racine de 7. هنايا عندي مزيان. دونك racine de 9 fois racine de 2 دونك غتولي هي 3، دونك تعطيني 3 égale 3 racine 2 divisé par racine de 5 plus racine de 7. Donc l'égalité هي هذه، دونك دابا وصلت ليها صافي. دونك l'égalité راه هي هذه صافي. اذا كنتمنى تكونوا استفدتوا في هذا الفيديو، وبالتوفيق الى فيديو قادم ان شاء الله. السلام عليكم ورحمه الله.